اچي لٿس. خانپور پنهنجي مدرسي ڏي نه ويس، سڌو ملتان ويس. حضرت سائين عطاء الله شاهه بخاري رحمة الله عليه بيمار هيا. شاهه صاحب کي مان چيو، سائين نبي سائين توهان کي سلام ڏنا. حضرت عطاء الله شاهه بخاري جي اکين ۾ خوشي ۾ پاڻي اچي ويو. چيائين، مولانا سائين جن منهنجو نالو به کنيو. سچو سبحان الله سائين جن منهنجو نالو به کنيو هو. مولانا عبدالله درخواستي رحمة الله عليه فرمايو، توهان جو ته نالو کنيو پر پاڪستان جو به نالو کنيو ته منهنجي ملڪ پاڪستان ۾ منهنجو هڪڙو ٻچڙو اٿئي سيد عطاء الله شاهه بخاري جيڪو ختم نبوت جو ڪم ٿو ڪري مان محمد ڏاڍو خوش آهيان منهنجي ٻچي عطاء الله شاهه بخاري کي مان محمد جا سلام.